دیگه میسونی بچه هایی هم خیلی قاقو میزو چرماقو همین میل خوردم دیگه چیزهای میل نخوردم مگر Хусият Обидова 92 сола аст. Ҳарчанд сину солаш аз 90 боло мебошад, имрӯз аз хотираи худ шикоят намекунад. Зеро хотирааш мустаҳкам буда, барои ибрози ақидааш ба мушкилӣ дучор намешавад. سحر که میخیزم من مکتب چخیل سکولتر میکنم مشق کرده من باید مشق میکنم میخیزم یه بار روی جوگم به من خیلی گردن من این خلق میکنم من جوش بار اون تو دستم بولو پایی میکنم خم راست میشم میده و من این گیتی من میری حولم کری فایده اگه عمر دراز میبینم تنی ساعت خاطر جمع شدم ساق میگردم گیتم من همین аммо имрӯз дар ҷомеа шахсонеро пайдо кардан мумкин аст ки хотираашон заиф мебошад. Ин ҳолат то рафт бештар ба назар мерасад. Масалан, Нуралӣ Меҳрдод пештар аз заиф будани хотираи худ азият мекашид. ҳоло бошад баръакс, зеро вай барои мустаҳкам намудани хотираи худ корбарӣ оғоз кард. Бештар ба мутолиаи китоб шурӯъ намуд. дар муддати 1 сол бошад зиёда аз 70 намунаи насриро тавонистам аз бар кунам ва зиёда аз 300 мисраи шеърро низ тавонистам аз худ кунам. من وقتی که یکمین بار به مرکز انکشاف ذهنی ذکاوت آمده بودم انکشاف خاطرم خیلی سست بود و تا ذکاوت آمدن من 2 کتاب را خوانده به اتمام رسانیده بودم و بعد از آنی که من به مرکز انکشاف ذهنی ذکاوت آمدم زیاده از 80 کتاب را خوانده به اتمام رسانیدم. ҷомеашиносон бар он назаранд ки ба варзиш машғул нагардидани сокинон истеъмоли нодурусти хӯрок ва ҳамчунин бисёр нӯшидани нӯшокиҳои газнок ва спиртӣ боиси заиф шудани хотира мегардад. аз ин рӯ коршиносон нӯшидани бештари нӯшокиҳоро тавсия намедиҳанд. мисол ба монанди кадом ғизо якумаш ғизои масалан 4 мағз маҳӣ бисёр фоидааш аст оби бисёр нӯшидан об камӣ кундан хотираи инсон суст мешавад. баъд тамин хӯрдани шоколади сиёҳ бисёр фоидааш аст. بعد کاپوستا می کاپوستی که عادی هست همه استفاده میکنند بسیار خیلی فایده داشت. برای فعال نمودن مغز سر و مستحکم نمودن خاطره میباید بیشتر مطالعه کردن کتاب، روزنامه و مجله توصیه داده می شود. متخصصان بر آن نظرند که مشغول شدن به تربیت جسمانی نیز هم برای سلامتی و هم برای خاطره انسان تاثیر خوب میگذارد. همزمان شخصان از خاطره ضعیف تنقیسی دارند که جراحت برداشتند. سن سال شخصان پریشان خاطر گوناگون بوده کلانسالان به این مشکلی بیشتر دچار میشوند که آن به سستشوی فعالیت نیرون‌ها وابسته است. مصلحت و اندیشه متخصص صاحب پسیخولوژی در بابت سبب‌ها و راه‌های مستحکم کردن خاطره چنین است. سبب‌های پسیخولوژی کدام سبب‌ها هستند؟ وقتی که اگر انسان بسیار خسته شود، بسیار خستگی هم یعنی که امروز خاطر انسان رو سست می‌کند. این یکمش. دومش وقتی که انسان همون از روی موافقتی که برای ما داده شده است خواب رفتن، همین 7 ساعت باشد اگر از روی موافقت خواب رفتن همین خواب نمیروند. این وقت مثلا خاطره سست میشود. این خاطر سستشوی پسیخولوژی است. بعد در بسیار استرس ها خاطره سست میشود. пайваста иҷро кардани машқҳои ҷисмонӣ ба монанди пиёда роҳ гаштан ва давидан тавсия дода мешавад. масофаи тай кардани роҳи пиёда на кам аз 5 километр давоми як рӯз ба ҳисоб меравад. иҷрои машқҳои мазкур дар давоми ҳафта бояд ҳадди ақал 4-5 рӯз ба роҳ монда шавад. гузоши Фарҳод Рустамов ва Насим Раҳимов барои барномаи иттилоотии Хабар.